بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين. یا رب العالمین، مارا درستاں دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق ءَ بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، ما شمارا پدا وش اتک کنیں وتی ماہ رمضان المبارک ءِ درس و دروسانی تہا۔ و مئے مرچیگیں موضوع انچو کہ عنوان شمئے دیما ظاہر انت، زکاة الفطر ءِ بابتا انت۔ رب کریم سبحانہ و تعالی اے ماہ ءِ آخرا یک ہنچیں عبادتے مشروع کتگ کہ آ انسان انگا اے عبادت سرا عمل بکن تو رب العالمین ءِ قرب حاصل کن سبحانہ و تعالی گا۔ و اے رب العالمین ءِ فضل و کرم انت۔ اور آ عبادت زکاة الفطر انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرض کتگ، اشی فرضیت وتی مبارک سنت تہا بیان کتا کہ اے فرض انت زکاة الفطر مسلمان سرا، سواء کسانینے بہ بی یا کہ انا مزنینے بہ بی، بمعنی کہ کسانیں طفلے بہ بی یا کہ انا بلاہیں کماشے بہ بی، و ہمے وڑا انگا مردین آدمی بہ بی یا کہ انا جنین آدمی بہ بی، و ہمے وڑا انگا غلام و مولدے بہ بی یا کہ انا آزادیں مردمے بہ بی، تو زکاة الفطر ہمشانی سرا فرضیں چا مسلمانانی تہا۔ اور اشی حکمت ہمشی، مشروعیت زکاة الفطر ءِ حکمت ہمشیں کہ اے فقیر و مسکینانی واسطہ ایک احسانے، بلکہ ایک عظیمیں احسانے، تاکہ آ ہم بیچارہ عید ءِ روچا چو آدگہ مردمانی وڑا خوش بباں، پرچا کہ عید ءِ روچ خوشی ءِ روچ انت۔ وہدے کہ تو یک غریب و مسکینی ءَ چیزے دے، چمی ورگ کہ دیما انشاءاللہ ذکرش کنے، تو آ الحمدللہ خوش بنت۔ آ ہم پدا محسوس کن کہ واقعی مرچی عید انت۔ مسلمان بایدیں یک دومیگ ءِ کمک ءَ بکننت۔ و ہمے وڑا اشتہا یک حکمتی ہمشیں کہ روچگ انسان ءِ کس اے دعوی کت نہ کن کہ منی روچگ کامل انت، منی روچگ مکمل انت۔ نہ منی عزیز، ہر یک انسانے بہ بی، اے روچگ تہا کمی ہست، کوتاہی سستی ہست، برے برے انسان ءِ روچگ ءِ ثواب ہوں کم بنت۔ تو زکاة الفطر مشروع کنگ بیتگ تاکہ اے جو نقص انت و اے خلل انت، اے کوتاہی سستی کمی انت، زکاة الفطر اشاں پورا بکن۔ امام وکیع ابن الجراح رحمت اللہ علیہ سنہ 197 ہجری ءَ وفات بیتگ، بلاہیں محدثے، بلاہیں محدثے امام وکیع ابن الجراح رحمت اللہ علیہ گوشی، زکاة الفطر متعلق ارشاد فرمائنی، گوشی کہ زکاة الفطر معنی ہمش انت، نماز تہا آخری ءَ انگا انسان سجدہ سہو نہ کنت، انگا غلطی کا نماز تہا، تو سجدہ سہو انسان نماز ءَ برابر کنت۔ چی زکاة الفطر ہوں ہمے وڑا انت، انسانی انگا زکاة الفطر ءَ ادا کنت، زکاة الفطر ءَ کشی، تو اے زکاة الفطر انگا انسان روچگان تہا کمی و کوتاہی سستی بیتا، تو اے زکاة الفطر آئینا پورا کنت۔ و ہمے وڑا انسان وہدے کہ زکاة الفطر ءَ ادا کنت، زکاة الفطر ءَ کشی، بزاں کہ رب العالمین ءِ شکر ادا کنگ ءَ سبحانہ و تعالی گا کہ رب العالمین ءَ ایک عظیم نعمت اش سرا انعام فرمائنت۔ بلے ہو، ماہ رمضان ءِ نعمت، رب العالمین ءَ وہدے کہ ترا اے ماہ نصیب ءَ کو تئیگا، ترا توفیق دا کہ تو اے ماہ روچگ بدارے، ترا توفیق دا کہ تو اے مبارکیں ماہ تہا نیکیں و صالحیں عمل بکنے، اے یک بلاہیں نعمت رب العالمین ءِ انسان سرا۔ تو وہدے کہ انسان زکاة الفطر ءَ کہ ادا کنت، زکاة الفطر ءَ کشی، بزاں کہ آ رب العالمین ءِ شکر ءَ ہم ادا کنگ ءَ سبحانہ و تعالی گا۔ و زکاة الفطر پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ فرض کتا اور گوشتی کہ ورگ بدیے، ورگ بکشے، انچو کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما حدیث تہا ارشاد فرمائنی۔ اے حدیث صحیح بخاری تہا موجود ہیں، صحیح مسلم تہا موجود ہیں، سنن ابی داؤد تہا موجود ہیں، سنن ترمذی شریف تہا موجود ہیں، سنن نسائی تہا موجود ہیں، سنن ابن ماجہ تہا موجود ہیں، مسند امام احمد تہا موجود ہیں۔ اے حدیث انگا لہتے یکے روایت کنت وتی کتاباں تہا لکھنت رواہ الجماعہ، بمعنی کہ اے حدیث تمام علماء کرام جو صحاح ستہ انت یا کہ انا ہرچ عالمی انگا حدیث متعلقہ کتاب لکھتا تو آیاں اے مبارکیں حدیث وتی کتاباں تہا ذکر کتا۔ تو بہرحال ما گوشیں کہ حدیث صحیح بخاری، صحیح مسلم تہا انت، تو ہمے وڑا آدگہ کتاباں تہا انت۔ حدیث الفاظ چو اے وڑایاں، صحابی جلیل ارشاد فرمائنت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما، گوشی، فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم زکاة الفطر۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم زکاة الفطر فرض کتگ، معنی کہ آئی فرضیت بیان کتگی علیہ الصلوۃ والسلام وتی مبارک سنت تہا، صاعا من تمر، یک صاعی چہ نایا۔ صاع چہ مراد پیغمبر صلی اللہ علیہ وسلم صاع، صاع النبی صلی اللہ علیہ وسلم، اور اشی مقدار دیمترا کیت انت کہ صاع چہ مراد چی انت تو اشی مقدار چنچکیں۔ او صاعا من شعیر، یا کہ انا یک صاعی پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ شعیر، چہ شعیر چہ مراد جو، شعیر چہ مراد معنی کہ جو انت۔ علی العبد والحر، انسان انگا غلامی یا کہ انا آزادیں۔ اے زکاة الفطرہ کشنت، زکاة الفطرہ ادا کناں۔ والذکر والانثی، سوان انسان مردین آدمی بہ بی یا کہ جنین آدمی بہ بی، آ ہم زکاة الفطرہ کشیت تو ادا کن۔ والصغیر والکبیر، انگا انسانی کسانی طفلی یا کہ انسانی بلائیں تو عمرہ مزنی ورنائے کماشی، اے ہم زکاة الفطرہ کشنت تو ادا کناں۔ من المسلمین، اے مسلمانان سرا فرضیں۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگا جو صحابہ کرامانی دور بیتگ رضی اللہ تعالی عنہم اجمعین، آیانی کرا پنچ ورگ بیتگاں کہ آیانا ہمے پنچیں ورگ کشتگاں۔ اولی ہمشی کہ التمر، نا انت، دومی البر، بر گندیما گوشنت، بر گندیما گوشنت۔ سیمی الشعیر، شعیر انچو کہ گوستگانی حدیث تہا، شعیرا چہ مراد جو انت، شعیرا چہ مراد جو انت۔ و چارمی ورگ آیانی زمانگے بیتا الزبیب، زبیبا چہ مراد میمیچ انت، زبیبا چہ مراد میمیچ انت۔ اور پنچمی ورگ کہ آیانی زمانگا موجود بیتا، اور یہ ہم صحیح بخاری تہا موجود ہیں، الاقط۔ الاقط چہ مراد اے گوشنت اللبن المجفف، خشکیں شیر۔ اے صحابہ کرامانی زمانگا اے پنچیں ورگ بیتگاں۔ یکے نا، دومی گندیم، سیمی جو، چارمی میمیچ، پنچمی خشکیں شیر۔ تو صحابہ کراماں ہمے ورگ وتی زمانگا ہمے زکاة الفطر وہدے کہ اشاں ادا کتا، زکاة الفطر کشتا تو ہمے ورگش داتگاں۔ و علماء کرام اشی ہم ارشاد فرمائنا کہ واجب انسان سرا ہمشیں کہ انسان وہدے کہ زکاة الفطر کشی، ہما چیزے زکاة بکشی کہ آ آئی ملک خوراک انت۔ گوشنت عربی تہا قوت البلد۔ مثال کے طور پر انی ما بچاریں کہ بازیں ملک تہا جو ملکانی خوراک انت، گیشتریں انی ما بچاریں کہ دان انت، الارز۔ حالانکہ حدیث تہا نیست لفظ ارز، لیکن ملکانی تہا اے بازیں ملکی خوراک انت، انچو کہ عربستان تہا گیشتریں ملکان تہا خوراک ہمیشیں الارز، دان انت۔ تو مردم ہمیشیا کشی، مردم زکاة ٹیمبا ہمیشیا کشیت۔ نی دگہ مسئلہ ہم مشہوریں، ایشی متعلقہ بازیں مسلمان جست کن، لہذا ایشیا انی شری سرا دلگوش بکنیں۔ یکے گوشی من زکاة الفطر ورگ جاگہ زر دیاں، ایشی حکم چی انت؟ ایشی حکم ہمشی کہ لا یجزئ اخراجها نقودا۔ تو ورگ جاگہ زر دے، ای زکاة الفطر حساب نبی۔ بلکہ واجب ہمشی کہ انسان ورگ بداں، انچو کہ جمہور فقہاء کرامانی قول انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم داتا کہ انسان ورگ بداں۔ تمام صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین آیانا ورگ داتگ، ورگ کشتگ۔ حالانکہ آیانی زمانگا زر موجود بیتا، مرچی یکے در مئے و ترا عالمی مکنت و ترا مطلب انچینے مکن کہ تو گوشے کہ آیانی زمانگا زر نبیتا، نہ، آیانی زمانگا زر بیتا، مالداریں صحابہ بیتا اور غریب و فقیر ہم بیتا، مسکین ہم بیتا۔ مال بیتا، مالدار بیتا، صحابہ کرام تا بچار تے ابوبکر صدیق رضی اللہ عنہ مالداری بیتا، حضرت عثمان غنی رضی اللہ عنہ مالداری بیتا، حضرت عروہ البارقی رضی اللہ عنہ مالداری بیتا، حضرت سعد بن ابی وقاص رضی اللہ عنہ مالداری بیتا، حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ مالداری بیتا۔ ہمیں وڑا دگہ صحابہ کرام ادرو مالدار بیتگاں، شان کرا مال بیتا، غریب و مسکین ہوں ادا موجود بیتا، لیکن کسا چی ثابت نہیں، یک صحابی چی ثابت نہیں کہ اشانا زکاة الفطر ٹیمبا ورگ جاگہ زر داتگ۔ کسا چی ثابت نہیں۔ تو لہذا واجب ہمشی انسان تئی سرا کہ تو ورگ بدے، تو ورگ بکش۔ جمہور فقہاء کرامانی قول انت کہ انسان ورگ داں۔ ہاں، البتہ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ، آئی قول و آئی مذہب ہمشے کہ انسان زر بداں۔ اے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ قول انت، لیکن اشی قول انی حدیث دیما پیغمبر صلی اللہ علیہ وسلم گا۔ دیگہ یک مسئلہ ہا ضروری ہے، دا ملنو شا سرپد ببیں کہ انگا یک عالمی توری انگا یک غلطیں قولی بگوشی کہ نہ ہر چونے اجتہادی بکاں، ما کس راضی نہ بیں کہ آئی سرا کہ آئی باپشت خبر بکاں۔ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ میں سر تاج انت۔ فقہاء کرام، علماء کرام، میں دین رہبر، اے مئے سرانی تاج انت، ما بے راضی نہ بیں کہ یکے اشانی بابتا حرابیں الفاظ استعمال بکاں۔ ہاں، بلے اشیا اجتہادی کو اے عالمہ بیت کاں، واللہ اعلم، اے عراقا بیتا، سنہ 150 ہجری وفات بیتا۔ اے امام، حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، النعمان ابن ثابت الفقیہ الکوفی رحمۃ اللہ علیہ، اے عراقا بیتا۔ اشانی زمانگا حضرت ابو حنیفہ رحمۃ اللہ علیہ عراق تہا دروگ باز بیتگ۔ تو شان وڑ وڑیں حدیث بیان کتا پیغمبر صلی اللہ علیہ وسلم درو دروگ بیتگاں گیشتریں۔ تو امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آئی سک پہریز کتا کہ دروگیں حدیث آ روایت مکاں، دروگیں حدیث آ وترا دروگیں حدیث اچ دیر بداری۔ لہذا بیت کاں واللہ اعلم کہ عراق ای حدیث این کرا نہ رستہ امام اعظم ابو حنیفہ کرا۔ انچو کہ صحابہ کرام ان کرا بازیں سنت پیغمبر صلی اللہ علیہ وسلم نہ رستگاں، انہاں نہ زانتگاں، بلا بلائیں صحابہ کرام بیتگاں۔ حضرت عمر فاروق وڑیں رضی اللہ عنہ، اما مثال پیسرا داتگا۔ تو بیت کاں کہ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کرا ای حدیث نیتکا، تو آئی اجتہاد کتگ، آئی اجتہاد کتا، لیکن ما بچاریں کہ آئی اجتہاد پیغمبر صلی اللہ علیہ وسلم نص مبارک مطابق مقابلہ انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث مقابلہ انت۔ اور امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ وت گوشی، انگا منی حبر شما دی کہ حدیث پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث خلاف انت، منی حبرہ بزیرے، منی قولہ بزیرے، دیوالا بجنے اور پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیثہ بزیرے، ہمیں سرا عمل بکنے۔ و ہمیں اور دیگر روایت تھا گوشی کہ اذا صح الحدیث فهو مذهبی، انگا حدیث وہدے کہ واجہ شمارا صحیح حدیث رسے اور یہ حدیث صحیح بخاری صحیح مسلم تھا انت، اگہ شمارا صحیح حدیث رسے، گڑا واجہ حدیث بزیرے، اس سرا عمل بکنے، منی مذہب ہمیشہ۔ انگا چہ منی حدیث نہ ملتا۔ تو ما گوشیں کہ انگا چہ ای قول امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ قول انت، ای مذہب انت، ای اجتہادی بیتا، بلے واجہ امام صاحب قول پیسلہ میں قول دیما انت، حدیث دیما انت۔ نی ما شمارا اختیار دیاں، شما کرا اختیار ہستے عزیزان محترم کہ تو کئی قولا زیرے، کئی قول سرا عمل کنے۔ حتی پیغمبر صلی اللہ علیہ وسلم قول سرا عمل کنے، صلی اللہ علیہ وسلم مبارک حدیث سرا عمل کنے، تمام صحابہ کرامانی عمل سرا توٹے عمل کنے، رضی اللہ عنہم اجمعین، یا کہ نہ بمقابلہ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ اجتہاد سرا توٹے عمل کنے۔ ادا تئی ایمان ظاہر بی، ادا تئی دعوی ظاہر بی کہ تو گوشے ما پیسلہ ما محبت کناں، ما اللہ رسول ما دوست داراں، ادا تئی دوستیا پیش بدار کہ تو اے واجہ حدیث سرا عمل کنے ولا نہ کنے۔ تو بہرحال خلاصہ ہمشی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم داتگ، زکاة الفطر فرضیت بیان کتا کہ ورگ انسان بداں، ورگ بکشی۔ اور ہم دیگہ یک مسئلہ ہا، ہما انسان کہ گوشاں ما زر دیں، ورگ نہ دیں کہ فقیر محتاج انت، ما گوشیں کہ ای تئی جو سوچ انت، تو مرچی یک نوکیں فکرے ماشاءاللہ ایجاد کتا، تو گوشے کہ فقیر محتاج انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگا فقیر بیتا، محتاج بیتگاں۔ اشیا تو مسوچ کہ تو مرچی ای ایجاد کتا یا کہ نہ، ای تو سوچتا، ای پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگا کسا نہ سوچتا۔ نہ، آئینی زمانگا ہم ای زر بیتگاں، آیاں ہم زانتا کہ فقیر، انگا ما فقیرا زر بدییں، ای واسطہ بہتریں، لیکن اللہ رسول میں فرمان موجود انت، واجہ ورگ داتا، صحابہ کرام دوستاں ورگ داتگ۔ نی ما چطور بیایاں کہ ما گوشاں کہ فقیر واسطہ زر بہتریں؟ تو چی گوشے کہ رب العالمین، نعوذ باللہ، لاتے مردم ہمیں وڑا گوشی کہ رب العالمین وہدے کہ وحی نازل فرمائنت پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا کہ مردمانا اے ٹیمبا بلے مردم غریباں ورگ دینت، آیا رب العالمین حکمت نہ زانتا کہ منی بندہ زرے گیشتر محتاج؟ تو انسان باید چوشیں، مطلب، ہنچیں ابر بکن کہ انسان عقل آئینا قبول بکن۔ تو شاہد ہمشی کہ انسان بایدیں زکاة الفطر ٹیمبا تو وتی اجتہاداتاں یل بدے، وتی ایجاداتاں یل بدے۔ پیسلہ مبارک سنت، صحیح بخاری، صحیح مسلم حدیث تی دیما انت، تو ورگ بدے، ورگ بکش۔ تو ہمیشہ بہرحال انسان، انچو کہ مگو ایک مشہوریں مسئلہ اش متعلقہ بازیں مسلمانی جست کنت۔ و ہمے وڑا انسان تو کوشش بکن کہ اے سنت ءَ زندگ بکن، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گا ترا تئی لوگ ءِ گونڈو بگندن، ترا تئی چک و اولاد بگندن کہ تو اے زکات الفطر تیار کنگا ئے، تو اشاں دیگا ئے غریب و مسکیناں۔ ہمے وڑا پدا اشان دل تہا اے سنت نندی، پدا اے سنت تعظیم کننت، پدا اے سنتان سرا عمل کننت۔ بہرحال ما گوشتگا کہ دیمترا ما صاع بیان کنیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم جو صاع النبی صلی اللہ علیہ وسلم انت، زکات الفطر ہنچو کہ انی گیشتر عربستان تہا مردم دان دنت، دان کشی، تو صاع النبی صلی اللہ علیہ وسلم، پیغمبر صاع مبارک ہمش انت، یک معتدل انسانی، یک معتدل انسانی وتی دوئیں دستاں جمع کنت و چار چنک، چار چنک ہمے دانا چی، ہمے دانا چی چار چنک زیری اور یک جاگی تا تو ہیرانی تے ہیران تا ما کنیے، دگہ تو ٹپی تی کرا ایریں، دگہ کیسی تی کرا ایریں، تو چار چنک بزیر ہمے دانا چی، پدا اشا کیسی تہا ما کن۔ اشانی وزن تو کنے تقریباً در کہ 2 کیلو و 400 یا کہ نہ 500 گرام، تقریباً 2 کیلو 400 یا کہ نہ 500 گرام دانا کار داری۔ تو کجام دانا زیرگا نی بتا، دانن تا بازیں قسمت یا بسمتی دان ہستیں، او بہرحال بازیں دانی ہست، دان سک بازاں۔ تو شاید ہمشہ تقریباً 2 کیلو نیم بنت۔ انگا انسانے احتیاطاً 2 کیلو نیم جاگہ 3 کیلو بکشی اور آ گیشتریں نا نیت بکن صدقہ ہے، گڑا برابر انت انشاءاللہ۔ گڑا برابر تک ترا خلاف چی بکشی۔ لہتے علماء کرام گوشی کہ 2 کیلو 400 گرام، لہتے گوشی 2 کیلو 500 گرام۔ نی کہ انسانی 3 کیلو بکشی، 3 کیلو دان بکشی، ما گوشی و ترا خلاف چی بکش اور آ گیشتریں صدقہ نیتا بکن، اور گیشتریں نا صدقہ نیتا بکن۔ تو زکات الفطر صاع ہمیں وڑا حساب کنگ بی۔ صاع النبی صلی اللہ علیہ وسلم ہمیشہ یک معتدل انسانی کہ آ وتی دوئیں دستاں جمع کنت، چار چنک، چار چنک چمے داناں زیریت تو یک کیسی ءِ تہا کن، یک ہیرانی ءِ تہا کن، پدا شاں وزن بکن۔ بچا چیچو باں؟ من چو کہ شمارا گو تقریباً 2 کیلو 400 گرام، یا کہ نہ 2 کیلو 500 گرام۔ لیکن انچو احتیاط تقاضا ہمشی میں پیسر تر گوشتگا، انگا انسانی 3 کیلو بکشی، وترا چا علماء کرامانی خلاف چی بکشی، ای واسطہ بہتریں۔ پدا گیشتریں جو گرام انت، آیا نیت بکا صدقہ ہے، آیا نیت بکا صدقہ ہے۔ واللہ اعلم۔ دیمتریں مسئلہ ہمشیں کہ اے کدی وقت واجب کدی کہ زکات الفطر ہے۔ زکات الفطر شیئے دو ٹیم ہستاں، یکی ہستے وقت جواز، یکی ہستے وقت وجوب۔ وقت جواز ہمشیں کہ وہدے کہ عیدا چی یک روچی دو روچ پیسرتر انسان انگا زکات الفطر وتیگا بکشی ادا بکا، ای واسطہ جائز ہیں۔ تو زانگ بیت کہ وقت جواز کدی شروع بیتے؟ 28 رمضان وہدے کہ روچ ایر رو، نی زکات الفطر ٹیم شروع بی۔ انچو کہ مزن مرچی 28 رمضان انت، گیشتریں ملکان تھا الا اہل عمان کرا و دگہ لہتے ملکان کرا پاکستان تو 27 انت۔ تو میں کرا عربستان مرچی ہما ملکان تھا کہ مرچی 28 تاریخ کے اے انگا، میں کرا انگا مرچی 28 تاریخ کے روچ وہدے کہ ایر شو، روچ وہدے کہ ایر شو 28 رمضان ء، نی زکات الفطر ء ٹیم شروع بیت، وقت جواز۔ انسان دونی اے ٹیما و زکات الفطر ء کشی، دونی اے ٹیما زکات الفطر ء ادا کنت، دنت غریب و مسکیناں۔ تو اے وقت جواز انت۔ وقت وجوب کجام انت کہ آ ٹیمانی واجب بیت زکات الفطر؟ وہدے کہ آخری روچ، رمضان آخری روچ انت، روچ ایر شو، لیلۃ العید، عید شپ، روچ کہ ایر شو، نی عید شپیں، اے ٹیما زکات الفطر واجب بی۔ چی واسطہ ما اے وقت وجوب بیان کنیں؟ دا لہتے مسئلہ ہستیں، دقیقی مسئلہ ہیں، علم لہتے لطیفہ انت۔ یکی ہمیشہ کہ انگا یک انسانی خدا نہ واسطہ روچ ایر روگا چہ پیسرتر، آخری رمضان آخری روچیں، روچ ایر روگا چہ پیسرتر انگا یک انسانی خدا نہ واسطہ وفات بی، تو اے انسان سرانی زکات الفطر پرنے، اشیا زکات الفطر پرنے۔ چیا؟ وقت وجوبا چہ پیسرتر اشیا فانی دنیا یلا دا۔ لیکن بمقابلہ ہمیں انسان انگا خدا نہ واسطہ ہمیں انسان روچ ایر روگا چہ رند وفات بیت، عید شپا وفات بی، تو اے نی وقت وجوب دا زندگا، لہذا اشی سرا، اشی نی مردم اشی زکات الفطرہ کشنت، اشی مردم اشی زکات الفطرہ کشنت۔ اے ہما مردمیں کہ زکات الفطر ٹیما زندگا، وقت وجوب ٹیم زندگا، رندا وفات بی۔ یکے جست کا کہ پیسرا یکے سالانی سالیں وفات بیتا، اشان زکات الفطر ہستے؟ نہ، اشانی نیستے۔ زکات الفطر ما گوشیں ہمائی سرا، ما ہمائی متعلق خبر کنگا انت، ہما کہ عید شپا وفات بی بی، وقت وجوب داخل بی اور وفات بی، نی انسان اشی زکات الفطرہ ادا کنت۔ و ہمے وڑا انگا یک انسانی یک چکی پیدا بیت، یک انسانی چکی آؤ، اور اے چک عید روچ ایر روگا چہ پیستر پیدا بیت، انسان سرا واجب اش زکات الفطرہ ادا بکن گونڈوئے گا، بلے او اش زکات الفطرہ بکشی۔ بمقابل انگا یک چکی عید شپا پیدا بی بی، روچ ایر شو، نی یک گونڈوی پیدا بیت، ایشا زکات الفطر پنے۔ چی واسطہ؟ وقت وجوب داخل بیتا، اے رندا پیدا بیتگ، تو ایشا زکات الفطر پنے۔ بلے ہو مستحب انت، علماء کرام استحباب بیان کتا، حضرت عثمان غنی رضی اللہ عنہ سے ثابت ہیں، ہما جنین آدم کہ حمل حالتا انت، ہما جنین آدم کہ لاپر انت، آیا آ وتی لوگ واجہ ہمیں حمل زکاتا، زکات الفطرہ بکشی یا کہ نہ، ہمیں چکے گا کہ مات لاپا انت؟ انگا اے گونڈوئے جو عمر انت 4 ماہ انت یا کہ 4 ماہ چہ بستریں، تو مستحب انت بکشیتے، واجب نہیں۔ واجب نہیں بلکہ مستحب انت، واجب نہیں بلکہ مستحب انت۔ اور زکات الفطر ٹیم انچو کہ مگو شروع بیتے، وقت جواز 28 تاریخ کے روچ ایر روتے، دا کہ ایشی ٹیم انی ہلاس بیتے، عید نماز تک، عید نماز تا ایشی ٹیم ہلاس بیتے۔ اور بہتر ہمشی انسان تو وہدے کہ روگا عید نماز تو مصلی روگا عیدے گا، اشیا ہمیں ٹیما بکش، اشیا ہمیں ٹیما انسان بکشی، بہتر ہمیش انت۔ ہاں، یک انسانی انگا زکات الفطر نماز عیدا چہ رند کشے، تو ادا بزان کہ اے زکات الفطر حساب کنگ نبی۔ دلیل سنن ابی داود، سنن ابن ماجہ حدیث ہیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانے، فمن اداها قبل الصلاة فهي زکاة مقبولة، ہر یک انسانی وتی زکات الفطر عید نماز چہ پیسرتر ادا کتن کشتن، گڑا اے زکات مقبولہ حساب بی۔ ومن اداها بعد الصلاة فهي صدقة من الصدقات، ہر یک یا زکات الفطر عید نماز چہ رند کشتاں، عید نماز چہ رند داتاں، گڑا اے یک عمومی صدقہ حساب بی، زکات الفطر حساب نبی۔ لہذا انسان زکات الفطر اہتمام بکن۔ بچار، بیحال مہ بیتا زکات الفطر۔ مرچی روچ ایر روتیں، 28 روچ، 28 تاریخ رمضان ہے۔ مرچی وقت جواز شروع بیتیں۔ نی تئی کرا تقریباً سے روچاں، عید چی دو روچ پیسرتر، پدا عید شپ انت۔ دا کہ عید نماز تئی کرا ٹیم ہستیں۔ انسان کوشش بکن کہ اے مبارکیں جو سنت پیغمبر صلی اللہ علیہ وسلم زندگ بکن، شہ بیحال مکن۔ شر زکات الفطر مستحق کیا؟ زکات الفطر کیا برسی؟ زکات الفطر ما وتی کیا بدین؟ اشی مستحق غریب و مسکین۔ ہمیں یکی حدیث تا پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث بیان کتگا، ہمیں سنن ابی داؤد، سنن ابن ماجہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اشی مستحق کیا؟ طعمة للمساکین، اے اشی محتاج غریب و مسکین انت۔ تو زکات الفطر انسان تو وتیگا فقیر و مسکیناں بدے۔ ہمیں وڑا جائز انت کہ یک انسانے باز فطرہ انسانے کرا، تقریباً گوشی ما ہشت مردمے زکات الفطرہ کشاں، لوٹاں اشاں یک مسکینے دیاں، جائز انت، جائز نہیں؟ موشن جائز انت۔ بلے ہو جائز انت۔ تو تی کرا بلکہ ہشتاں ہپت زکات الفطرہ تو گوشے بیتے ما اشاں یک مسکینے دیاں، بلے ہو تو اشاں دات کنے۔ ہمیں وڑا جائز انت، انگا تی کرا فقط یک زکاتے، تی کرا بلکہ 3 کیلو آں دانے، تو گوشے ہمیں 3 کیلو آں ہمیں دانے گا، اشاں ما بہر کناں لہتے غریباں سرا، یکی 1 کیلو دیں، یکی 1 کیلو دیں، یکی 1 کیلو دیں، مشن جائز انت۔ اے ہوں جائز انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم مقدار بیان کتا، سنت تھا، لیکن ای مقداری بیان نہ کتا کہ غریب و مسکین چچو بھی دیے۔ تو ہمینچو دے، ای یرجع لک، ای ترا گوں تعلق داریت۔ او ہمیں وڑا انسان تئی سرا باید ہمشی مسلمان سرا وہدے کہ تو زکات الفطر ادا کنے تو مطمئن، اطمینان گما، سکون گما شی ادا بکن۔ بہترین ورگا بچار کہ کجام انت، بہترین خوراک کجام انت، ہمائی ادا بکن۔ ایشی تو وہدے کہ کشے دگہ ریاکاری مکن۔ ایشی ہم مثلاً کہ تو یکے سرا احسانے کنگے، غریب مسکینی کا نا، ایشاں دل تہا میار، ایتی اجر باطل کننت۔ پرچا کہ ای یک ساعی، یک سالی تہا فقط تو 3 کیلو کنے، 2 کیلو نیم، یک سال تہا فقط یک رندے کشے۔ تو انسان بایدیں کہ ایشی وہدے کہ کشے گو ہمے شعور تئی دل تہا بہ بی، ہمے احساس کہ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت سر عمل کنگائے، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنتا زندگ کنگائے۔ تو اے بہرحال مئے مرچگیں موضوع زکاة الفطر متعلقہ۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں پیغمبر صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین آیانی مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ و ہم رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے پشکپتگیں عشرہ کہ پشکپتگاں، اشان تہا مارا رب العالمین نیکیں، گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ و ہم رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ اللهم اصلح لنا اجمعین النیة والذریة والعمل۔ یا رب العالمین، مئے درستانی نیتانی اصلاح بفرمائن، مئے عملانی اصلاح بفرمائن، مئے چک و اولادانی اصلاح بفرمائن۔ آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم اعتق رقابنا من النار. اللهم اعتق رقابنا ورقاب آبائنا ورقاب أمهاتنا وأزواجنا وذرياتنا وأقاربنا وذوينا ومن له حق علينا وعلمائنا ومشايخنا وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. اللهم اعتق رقابنا من النار أجمعين يا رب العالمين. اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.